پاݨی لایا۔ نکل ونڄ اڳے، میݙا پاݨی لڑھ ڳیا۔ دبے سائیں۔ ہتھائیں تاں کھڑا، وقت ڳالھوں کھڑا پیا۔ ہاں بھائی، ہتھائیں کدے مر رہیا ہتھائیں۔ ہک ڄݨا ݙوجھا سارا پاݨی اوݙے لوڑھی ویندا، او ٻئی کݨک اتنا کیا پھرا سو تساں؟ اڳوں تاں لائے میں مزدور لاوی نال میں کنا اسے۔ اچھا، تاں ہتھائیں مار روٹی کھاݨا ڳئے تاں ہتھائیں مردا۔ میں سرپے مر، سرپے مر بھی پلے۔ ہݨ ݙیکھ، فجوکا چلدا پیا۔ رات میں نکلا، باقی تاں سپرے تے ماری ہے۔ ہݨ میݙے منہ تے لڳا کھڑے کیا اتھاں ماری می تاں۔ ڳل سݨ ہݨ۔ ہاں۔ ایں میݙے رقبے پاݨی تاں لوڑیا جا ڳیا آیا۔ ہاں۔ تیکوں نہ بچا سا، میں تھئی قتل کر رکھسی۔ پر توں وݙا قتل ودا کندے، واہ گارا مرے تھئی تھے۔ مہینے دا توں میݙے کول 50,000 گھندا کھڑی، کدا گھندا کھڑی، ایہو کجھ کرے تھے توں۔ جی ہاں، جی ہاں، تاں کوئی پتہ توں 50,000 ݙیوݨ والا ہی۔ نہ میکوں ابا ایک ڳل توں میں سمجھا سی تاں میں گھنٹہ تھی ڳیا، میں ݙیکھ جو پیو تیرا چلدا پیا، ٹھیک ہے، اڄاں بھی ایہو کجھ پلیتا ہے۔ کیݙے مرا پچھے میں، کیݙے مرا والا تنگ تکڑ جے میں کھڑا۔ مالک، مالک کوں کرے پئی۔ مالک ہر پاڑ کھڑا میں مالک دا۔ اے کیا کیتی کھڑا؟ داگو تے میں تاں کوئی کینسل کرا، تاں کوئی میں نہیں کھڑا، اٹھ میں ٻیا ڳولے سا۔ میں کنا کھڑا، میں کھڑدا ہی کائنی، اے پاݨی جو تھی وے، بولے بولے دا خرچہ پورا کرا، میں تیݙا کرا، کہنا کہنا کرا میں۔ خرچہ نہ پورا کر، 1000 کھنڈ دے تاں روزانہ ہک۔ بس اے ٹھوک کھڑا میں تے۔ مالک کوں توں کٹنا ہی ہے؟ ہاں، کھڑیا کھڑا میں آج۔ ہاں بھائی۔ ہاں۔ اے چٹیاں بلائیں کیا ودے نا؟ بکریاں ہے نا۔ اوئے منحوس ہے، بکریاں نا۔ ٻیا کیا ہے یار؟ اے سنگ کتھن سنگ؟ سنگ انہیں کوں ہوندے کائنی، او ٻئے غیر ملکی ہیں۔ اچھا، ایک تائیں منگوائے نا؟ ہاں، میں منگوائے۔ ٹھیک ہے، وݙا تو منگوائے۔ جی ہاں۔ اے بد ہن، بد۔ ہاں، اے بد ہن۔ ہاں۔ تساں بد ہو۔ نہ، بد نہیں سکدے، کوئی چٹے بد۔ نکل ونڄ توں اڳے، میں سڑیا کھڑا ہو ڳئے، انڈیا والے ہیں جنگ ودے کرن پاکستان دے نال۔ اچھا۔ سر پاڑ کردا تھا، میں انہیں تاں نال۔ اچھا، واہ، اتنی جذباتی کرنا چاہیے۔ اے پاݨی تھی ونڄے، میں نہ ویندا۔ اے آدھے میری نشہ ہی ہݨ پھر نہیں لڳدا ہے۔ نشہ ہی سدھا تھی ونڄے، موترا نہ لوڑ سکے، ورنہ انڈیا والے کوں۔ ہاں، بالکل ٹھیک ہے۔ پچھے دھمکے۔ ہاں، توں صحیح بات ہو، یہی بات ہے۔ بات۔ نہیں ہوندا نا۔ او پاݨی لئی وتن میݙے نال، کیوں توں انہیں کوں کھپائی پئی ہے؟ او پرلا بھرا ہے، او تیرا بھرا ہے، او ہاں، او سارے بھرا ہے۔ اچھا۔ جی ہاں۔ ہاں۔ ایݙے کوں کیوں پاݨی لئی وتن؟ سارا تو لوڑی میں نہیں مر رہے ہیں۔ بھائی ڳالھ میݙے نال تکھا نال وات دبے سہی سر رچی میں ہتھ میں مار چتا جا مار خدا ٹائم تیرا۔ کل بھی مار ٹائم تیرا، ڳالھ نوکر کنے کرو، میں تیرا جو مالک آیا اپݨا۔ مالک ہے، تو آپ ہی جان۔ ٹھیک ہے۔ بس۔ اڳے پیٹر نہ چلدا، 8 وڄ دے۔ میں 50 لیٹر تک ڈیزل گھن تے ݙے ڳیا، اتھاں یا چین خالی پیا کے ݙے ڈیزل۔ اچھا کہو، میکوں اے ݙس، اے سورج مکھی دا پھل کیوں نہیں چاہتے؟ ہاں۔ مٹھی پور کھڑی جاتا، کوئی تھا ہی کیا؟ کیوں بہو؟ اے سورج مکھی ہے۔ مرے وہ پیلی نہیں ہوندی، دیکھا پھل۔ اے شرم ہے۔ شرم؟ ہاں۔ وہ کتنا شرم ہے؟ شرم ہے۔ اچھا۔ اچھا، میں بابا نکلا تو سپریت مرنا تھا، میں تو رڑ کھڑی کیوں کیا؟ اے کمزور تھی ڳئے، پہلے تاں دے دے کچھا نہیں گیا۔ ہاں۔ کمزور تھی ڳئے، مار کے سک ونڄے، سڑ ڳئے سارے۔ کھاد دے 15 بورا تک میں ݙے ڳیا، ذری ذری چھٹی پئی، کی کرے دی ہے؟ اے نیری پئی ہے، کھانا خراب تھی، دور کرنا۔ ٹھیک ہے، نیری والی مٹی پہ ایک ایک دانا سارا پڑے گا۔ ایک ایک دانا ہے۔ ہاں۔ تھو چوڑ تے ݙو بورا کچا دے سکدا ہو۔ ہاں۔ اوئے آکھاں سے میری کھاد کرے، میرا رڑ کوں فائدہ ملدا پیا، نہ کشے توں وچے نہ کھڑی بھلا۔ ہاں، میں وچے نہ کھڑا، میں وچے نہ۔ دیکھا باؤ، اے تو میری غلطی تھی، میں تک میں اٹھائی کھڑا ہے۔ آئین دا میرے انتے کو نہیں کھڑا، میں تو کرنے کینسل آ، تو ونڄ دے دو جی میں۔ نہیں کھڑدا، کھڑدا ہی کھڑا۔ ہاں، نہ کھڑی تو۔ ہاں۔ میں کو دا پٹرول پمپ والے بندے نہ دی جو میں ڈیزل چا چا ذلیل ہاں۔ پٹرول پمپ والے اتنا فجر میرے نے کھیڑا مروائے نے، میری ماں آدھی آل پاڑی گئی ہے۔ کیوں پاڑا گئی نے؟ میں تیرا ذمہ وار ہاں۔ ہاں۔ میں ڈیزل دا اڈے دے ذلیل ہاں، تو ونڄا ونڄا ذلیل ہے۔ تو سر، ایتھے ݙے میرا تھا، کوئی بچہ تھا، بچہ مال والا تے بچہ مال، بچہ مال۔ کل تک 5000 روپے پیٹر گیا تم کبارا اے خراب آ۔ کہیں ویلے آدھا تھئی ماچس گھر چاو، گھر یا بھڑدے ہن میکوں۔ کیوں بھڑدا ہن؟ تریجھا ماچس یا چٹ تھی ڳیا۔ اے نہیں ہوندے، بنا کم کرݨا پوندا ہے۔ میں نہیں کرݨا کو تے میں ہٹ نکل ونڄ کو تائیں تو بندہ۔ کھائی لینا اپݨا پاݨی تھا چڑھدا نہیں۔ ابا ویندا کیڑے بھئی، تھئی کر ویندا کیڑے ہے؟ تے تھئی سر رنگ نکل ونڄ توں۔ ارے تو پوتے پڑے تو میں بھائی لینا پئی رہے تھے۔ پئی کیوں رہے؟ آپ لو۔ یار، اے ہوندا واقعی عذاب ہے شادی جو تو تھئی کو میں موقع بھڑدا تھا، عذاب ہے شاید۔ اے یار، عذاب ہے جو میں تھئی کو موقع بھڑدا تھا، تو پاݨی لاوݨ وݙا عذاب ہے، دیکھ ہݨ کتنا پاݨی غریب لائی کھڑے، پاݨی چڑھدا نہیں۔ ڈیزل یا سڑدا تے آ گیا۔ سورج مکھی نہیں، وہ ہے تو شرم، شرم نہیں جو ہے کیا؟ ہاں، خوشبو۔ بہت خوب تھی یار، خوشبو ہے۔ آہا، اے میں اپݨے ٻالے کوں میں ݙیساں، کھیݙسن۔ ہاں، تو واہ۔ ماحول ہے، ماحول۔ اے، اڄ تی اساں شہر اچ نہ ݙٹھے جا پھل۔ کہیں اڳے شرم ہے۔ لچائی نہ ہوݨے وی کہیں شرم ہے۔ اتھاں ہٹھائی آہدی سی، میں پاݨی لے دا، میں دو آیا، پتہ نہیں کیڑے کیڑے ڳیا ودا جوان ہے، انج ہٹھائی کھڑا ہمیشہ۔ جی، جی، کیا ہے تو؟ اے تیݙی زمین نہیں، اے پرایا ٹھپ کیتی کھڑا میں، پرائی زمین ہے، میرے چ پاݨی دا نہیں۔ اے بڑے میری ڳالھ تو سݨ۔ میں ٻالیں والے ہوئے یار۔ ٻالیں کوں پیا ݙیندے توں۔ پاݨی لا اپݨا پاݨی۔ ہٹھائی نہیں، میں کوئی ہٹ کے سی، مالے کو میں جنگل پاسے ونڄے گا، میں کوئی کچھ نہ۔ مالے کہیں اپݨی جا تے میں کوئی کھلے مرا تھا مت کو۔ بھائی، یو میں کوئی ترا چار پٹݨ میں نہیں پٹݨ دا، نہیں پٹݨ دا، میں شرم تے بھاویں بر رہے ہیں۔ ہٹ میں میرے نیڑے نہ آ توں۔ کپڑے میرا ساڑ دے۔ اچھا، وݙا توں ہٹھائی ہے، میرا ہے۔ ہٹھائی کوں بھالا توں پاݨی جل بٹا، پیو تے پتا۔ اچھا، میں؟ ہاں۔ شکل ہے، شکل۔ تیکوں مفت دے پیسے کھڑا ݙیندا میں۔ اے جو ہک اڳلے جیڑھا کہ میں شادی ہے، جوڑا گھنا ݙے، جوڑا نہیں گھنا ݙتا میں۔ جوڑا گھنا ݙے یار۔ ارے، میری ڳالھ۔ اے ہٹ بھائی، ہٹ، مرے سہی تے کولا، ہٹ بھائی۔ میں تیری مجبوری سمجھنا پیا۔ میں سمجھی کھڑا تیری مجبوری، ہٹ بھائی۔ میری ڳالھ۔ پیسے ہݨ ݙیساں، جوڑا گھنا ݙے۔ بھائی۔ ناراض نہ تھی۔ ٹھیک ہے؟ نہ، توں آ کے بڑا مت کر دے، بڑا مت نہ کر یار، میں نہ کر۔ اڳے تیرا پیو ہے، توں او میرے کپڑے پا۔ صلح کر، جو پاݨی لا توں تھاں۔ پاݨی میں کیویں لاواں؟ مر پہ چڑھدا ہے نا، ہک کنڈے میں دھی چو جُتی۔ کوشش کرا چڑھ۔